ناظرين نئين سال جي آجيان لاء سياحت کاتي سنڌ پاران چوٽياريون ڊيم تي تقريب رکي وئي آهي. ان حوالي سان تفصيل ٻڌائڻ جي لاء وڊيو لنڪ تي موجود آهي اي ڊي ڪنڀر جي اي ڊي ڪهڙا تفصيل آهن. هينئر موجود آهيون چوٽياريون ڊيم تي ۽ توهان کي ٻڌائيندو هلان ته سياحت ۽ ثقافت کاتي سميت ٽوئرزم ڊپارٽمينٽ طرفان نئين سال کي الوداع ڪري 2021 جيڪو سال جنهن جو سج سڀاڻي اڀرندو ان جي آجيان جي لاء هڪ شاندار تقريب ڪوٺائي وئي آهي ان تقريب ۾ شام جو جيڪو آهي سو مختلف انهن جا سيشن ٿيندا جنهن ۾ پهريون سيشن آهي ته جيڪو 2020 جو سج آهي ان کي الوداع ڪيو ويندو ان کان پوء جيڪو آهي سو سگهڙ ڪچهري، مچ ڪچهري، راڳ رنگ جي محفل پڻ ٿيندي، جنهن ۾ سنڌ جا ناليوارا راڳي جيڪي آهن سي پنهنجي فن جو مظاهرو ڪندا. ان کان علاوه هتي جيڪي ملاح برادري رهي ٿي، چوٽياريون ڊيم جي حوالي سان چوٽياريون ڊيم تي هزارن جي تعداد ۾ ملاح برادري جيڪو آهي انهن جي روزگار جو ذريعو پڻ هي اڄوڪو پروگرام ٿيندو. انهن ملاح برادري طرفان مختلف قسمن جي مڇي پڻ تيار ڪئي وئي آهي ۽ مڇي جا حلوو پڻ تيار ڪيو ويو آهي، ڪوفتا، سجي ان کان سواء ڪيترن ئي قسمن جي جيڪا آهي سا آيل مهمانن جي لاء ملاح برادري جيڪو آهي سا مڇي جا ڊش تيار ڪري پئي. ان حوالي سان هتان جي ملاح برادري ۽ هتان جي ٽوئرزم ڊپارٽمينٽ ۽ ڳوٺاڻن سان ڳالهه ٻولهه ڪنداسين ته وڌيڪ انهن جو هن پروگرام جي حوالي سان ڇا چوڻ آهي. هڪڙي هن ليول تي وٺي هٿي وٺرائڻ لاء اتي اسان پروگرام گذريل ٽي دفعا پروگرام رني ڪوٽ تي ٿيو آهي جيڪو هن سال اسان اهو سوچيوسي ته چوٽياري ڊيم به اسان جي هن حصي جو معنيٰ سانگهڙ جي حصي ۾ هڪڙي وڏي معنيٰ هڪڙي ڊيم آهي. ملاح برادري اهو بلڪل خوش آهي ڇا جي ڪري ته هن جي وڌڻ سان اسان جو ڪاروبار ملاحن جو به وڌندو جنهن ۾ اسان جون ٻيڙيون ڪونه لاچون ٻيو لاچون ڪير ٻيو ته ڪونه لاهيندو ٻي قوم ڪونه لاهي سگهندي ۽ اسان جا جيڪي به هتي جا ماڻهو آهن اهي ملازم به کڄي سگهن ٿا اسان جا. حلوو آهي مڇي جي سجي آهي جيڪي اسين کڻي چوندا آهيون پڪل مڇي چوندا آهيون ۽ سيل مڇي آهي تريل مڇي آهي جيڪا فرائي چوندا آهيون. نئين سال جي آجيان جي لاء رات جو ٻارهين وڳي جيئن ٽائيم چينج ٿيندو ته آتش بازي ڪري نئين سال جي آجيان ڪئي ويندي ۽ محفل موسيقي جو جيڪو پروگرام آهي اهو سڄي رات جاري ٿيندو صبح جو نئين جيڪو نڪرندڙ سج آهي ان کي جيڪو آهي سو ان جي ڀرپور آجيان ڪئي ويندي ان نئين سج جي آجيان جي لاء اهو سڄو ايڏو ڪاڄ ۽ ايڏو پروگرام ڪيو ويو آهي هتان جي رهواسين ۾ هڪ خوشي جي لهر ڇانيل آهي.